پسنی بلوچی زبان ءِ نامداریں گشندہ شوکت ظفر ءِ سئے پاتیا مروچی آئی ءِ بنکی لوگ پسنی ءَ ادا کنگ بوتگ۔ سئے پاتیا ءَ پنجگور، تربت، کراچی، گوادر ءُ گوادر ءَ ابید ایران ءَ چہ مردم اتک ءُ ہوار بوتگاں۔ بلوچی زبان ءِ گشندہ شوکت ظفر یک وش ہلانیں گشندہ بوتگ۔ آئی ءِ اناگتیں مرگ ءَ چہ بلوچی ساز ءُ زیمل چہ یک استادیں زیمرکاری ءَ چہ محروم بوت۔ شوکت ظفر مئے بلوچی زبان ءِ یک مزن نامیں فنکارے بوتگ ءُ وشیں سریلائیں آئی یک آوازے بوتگ ءُ گوں ما تا دیراں ہمراہ بوتگ، مئے سینئر بوتگ، مئے استاد بوتگ ءُ منا خاص کر کہ ابتدائی سبق ہوں استاد شوکت ظفر ءَ داتگ۔ منا یاد ایں شوکت ءِ نور خان، ہدا مرچی نور خان بیزنجو ءِ، اور نور خان ءِ وتی کمنٹ شوکت ظفر ءِ بارہ ءَ اے بوتگ انت کہ اللہ ءَ اگاں من شوکت ءِ آواز بداتیں من دگہ ہچ نہ لوٹتگ ءَ۔ ایشی ءَ چہ مستریں منی دل ءَ شوکت ظفر ءِ وش گٹی ءِ تعریف دگہ بوت نہ کن۔ ءُ آئی ءِ یات زندگ آں، مئے دلانی تہا زندگ ایں۔ ءُ بلوچی تاں کہ بلوچ سرزمین ءَ گواہی شوکت ظفر زندگ ءُ نمیران۔ کسانی ءَ چہ اے موسیقی ءَ گوں گانا ءَ گوں شوق بیتگ۔ منا یاد ایں آئی ہمیشہ چو جاڑوکے گانا جتگ انت، ما کسان بوتاں۔ آ یک انسان دوست، انسان دوست ءُ یک رفیق مخلصیں مردمے بیتگ، مئے کول ایرانیانی ان۔ باز آئی ءِ بیات کار مئے ایر انت، تاکہ ہمے روگ ءَ چہ 10 روچ، 15 روچ پیسرا منی کرا ہمودا مہمان بوت۔ باقی آئی ءَ اللہ پاک جنت نصیب بکن۔ ما پدردیگیں، ہمیشہ دعا کنیں۔ سر، ویسے اگر ما پسنی حوالے چہ گپ بجنیں تو پسنی یک انچیں، مطلب، یک زرخیزیں علاقہ ہے۔ اگر شاعری بھی یا سنگنگ بھی، تو آئی یک مزنیں، مطلب، علاقے حوالے ہے۔ دومی شوکت ہے، مطلب، شوکت ظفر ہے، تو آئی یک بلائیں نام یا بلوچی گشندہ یا مزنیں۔ تو آ ما ہمے سمجھاں کہ آئی ءِ، مطلب، وفات بیگ، ہما گوشنتے کہ بھئی آئی وقت نہ آئی وفات بیگ، بلے بازیں چیزے قدرت ءِ یک نظام ہے۔ تو آئی ءِ یقیناً یک سکیں بلائیں یک نقصان ہے، آئی ءِ ہما گوشنتے ہما کنڈ استے پر کنگ نہ بی۔ تو اے حوالے چہ آئی ءَ باز کمیں مدت ءِ توکا یک نامے پیدا کتگا، تو یقیناً مارا شمارا سجنا آئی ءِ روگ افسوس بی، بلے ما ہمے لوٹیں خاص کر آئی ءِ خاندان ءِ، آئی ءِ فیملی مردماں، تو حکومت چوشیں کہ گشندہ باں یا چوشیں دگہ زانتکاریں مردم باں، تو گورنمنٹ آیانا بایدیں آیانی استیں فیملی را سپورٹ بکن، تاکہ آؤکیں وقتا چوشیں مردم زیادہ سے زیادہ پیدا بہ بی۔ وش نیوز پسنی۔